اهي ٻه معنيٰ اهي ايترا ذرا آهن مون وٽ بڪس آهن ڪيڏي مهل ڏيکاريندومانو يعني هي سمجهو جيڪڏهن منهنجو وار آهي ٽوٽل وڌ ۾ وڌ ڏيڍ ٻه انچ هوندو ان کي جيڪڏهن 10 ارب دفعا مان ننڍڙو ڪيان معنيٰ منهنجي اک ته ڪونه ڏسي مائڪرو اسڪوپ لائٽ به ڪونه ڏسندي ان کي ڪمپائونڊ به ڪونه ڏسندي ايون ايتري تائين جو اليڪٽران مائڪرو اسڪوپ تي به ڏسندم ته ان ۾ به ڊائريڪٽ ڪونه ڏسندم ڪمپيوٽر تي ان جي تصوير ايندي ٽوٽل 4 مين ٽائپ هونديون crystalline silicate clays non crystalline silicate clays, iron and hydroxide ۽ humus. Organic matter جيڪو پڙهيو هوندو نه الٽو پڙهيو هوندو. ان کي ڪلي چئبو آهي. ٺيڪ آهي. جيڪي به تان اهو ڏسو ته صديون گذري ويون هي جيڪو مينهن هيترا آيا زمينن کي هيترو پاڻي ڏنو آخر اهو ويو ڪاڏي؟ اندر ڪي شاخون ته ڪونه ٿيون وڃن نه مٿي آسمان ۾ ڪي تلاء ٺهن ايترو اهو پاڻي ويو ڪاڏي؟ جڏهن به ڪا زمين تان انچ 2 5 انچ کوٽيو ان کان پوء اها تان کي زمين آلي ملندي يعني پاڻي موجود آهي جيڪو تان ڀاڻ ڏنو فصل کنيو ويو ڪاڏي؟ ٻوٽي پاڙون هڻي ڇا ۾ بيهاريون؟ ٻوٽي کي کاڌ خوراڪ ڪٿان ملي؟ اهو سڄو ڪمال جيڪو آهي نه، ان ايتري ننڍڙن ذرڙن جو آهي. ٽيڪنالاجي باوجود به اليڪٽران مائڪروسڪوپ سان به اسڪرين کان سواء نظر نه ٿا اچن. سڄو ڪمال انهن جو هوندو آهي. اهڙي ئي طريقي سان سلٽ هوندي آهي. سلٽ مڪس اپ هوندي آهي ٻنهي جو. ان ۾ توهان جو جيڪو آهي زرڪون ان کان علاوه ٽپس فيلڊسپر اهڙي قسم جا مينرل هوندا آهن اهي موجود هوندا آهن. سڀني کان جيڪڏهن ايگريڪلچر جيڪڏهن هڪڙو ڪو سائنٽسٽ هجي اهو جيڪڏهن توهان هڪڙي زمين ان کي ڀلو چوندو جنهن ۾ فصل ڀلو ٿئي. منهنجي لاء اها زمين ڪا اهميت ڪونه ٿي رکي. مان ڀلو ان زمين کي چوندم جيڪا ان ٽيڪسچر جي مطابق هجي يعني ڪلي جو سلٽ لوم هجي. اهڙي قسم جي زمين هجي نه چيڪي هجي نه وارياسي هجي. باقي خراب ۽ صحيح ٿيڻ اسان جي هٿ وس آ جيڪو اسان ان جو ٻيڙو ڳوليون. ٺيڪ آ. توهان اهو چوندو ته هي زمين ڀلي آ فصل ڀلو ٿي ڪري منهنجي لاء اها ڪا اهميت ڪانه ٿي رکي. منهنجي لاء اها ٿي رکي ته ان جو ٽيڪسچر ڪهڙو آ. مان ڀلو ان کي چوندم. هڪ نسل هوندو آ نه جي. ته سلٽ چئبو آ ان کي جيڪا لٽاسي هجي. لٽ واري جيڪا زمين هوندي آ اها سڀني کان ڀلي هوندي آ. يعني گهڻو پاڻي به ڪونه جهليندي آ ته گهڻو ڇڏي به ڪونه ڏيندي آ. صفا گهڻا نيوٽرينٽ به ڪونه هوندا آهن ته ان ۾ ڪمي به ڪونه هوندي آ. جيئن ڏسو گهڻي گرمي به اسان لاء مسئلو آ گهڻي سردي به اسان لاء مسئلو آ. پر بهار جي موسم ۾ يعني اسان کي سيء به کپي. اها آهي ۽ جيڪا وري توهان جي واري آهي ان کي اڪثر توهان کڻي ڏسندو ڪٿي به واري هوندي ته ان کي هٿ ۾ کڻندو نه ته هو توهان کي محسوس ٿيندي ته ٿوري آهي وڏي آهي جڏهن ان کي ائين اس تي اهو ڪندو ته 6 7 رنگ جا جيڪي منرلز آهن اندر توهان کي ذرات اهي باقاعده تجلا ڏيندي نظر ايندا ان ۾ مين منرل هوندو آهي ڪوارٽز ڪنهن به گهڙيال يا واچ تي ڏسندو ته هڪڙو لکيل هوندو ته مٿان QUARTZ اڪثر اهو ان ڊائل تي مٿان لکيل هوندو ته واچ يا گهڙيال، ڪوارٽز منرل، اها ان مان ٺهيل هوندا آهن ته واري ۾ اهو ۽ ان کان علاوه زرڪون، زعفران ۽ اهڙي قسم جا منرل اهي وڏي پيماني تي موجود هوندا آهن. ان کي چئبو آهي سوائل ٽيڪسچر. ٺيڪ آهي. هاڻي اچون ٿا اسٽرڪچر. اسٽرڪچر ان کي چئبو آهي ته بناوٽ. زمين جا ٽوٽل پنجن قسمن جا اسٽرڪچر هوندا آهن ته يعني هي زمين جا جيڪي ذرات آهن اهي پاڻ ۾ ڪهڙي طريقي سان مليل آهن. مثال اهو ئي سمجهو جيڪڏهن هڪڙو رازو آهي ان کي توهان سرون ٿا ڏيو ته اهي سرون صرف هڪڙي سر هيئن ٿو هڻي يا هيئن هڻي انهن جي مٿان ٿو هڻي يا ويڪري ٿو هڻي يا ڪيئن جهڙي طريقي سان سرون لڳل آهن اهو ان جو اسٽرڪچر ٿي ويو. زمين جا به اهڙي قسم جا اسٽرڪچر هوندا آهن جنهن ۾ جيڪو آهي تان جو ڪالمنر هوندو آهي ان کان علاوه پليٽي هوندو آهي گرينيولر هوندو آهي پرزميٽڪ ڪهڙا نالا ڪهڙا پڙهيا اٿو اهو ته ٻڌايو. پڙهي ٻڌايو.